وئریبدی خالق هستی. گؤزل احساسی عباسیم. ضمانت‌نامه‌ی عشقین چاتار امضاسی عباسیم. یئتیشمز سرو طوبی‌نین قد رعناسی عباسه، نه دریانین، نه صحرانین چاتار مقیاسی عباسه. فقط تشبیه ائده بیللوخ خود عباسی عباسه. الحمدلله. چشم، چشم. فاخر مجلس، هامی سخن‌شناسان، سخن‌شکافان، صرافان سخن‌جمع‌دیر، الحمدلله، هامی اهل سخندیر بورادا، مخصوصاً بؤیوکلریمیز، عزیزلریمیز، هامیسی بیزه سروردیر، بؤیوکدولر. منیم الیمدن توتانیم همیشه، اولین مشوقیم کلبه غفور آغا اولوبدور حیات حسینی‌ده. الله سایه پرمهری مستدام ائله‌سین، منه اوستاددیر و بؤیوکلریمیز، پیر غلاملاریمیز، حاجی آقای مجتهدی بزرگوار، عزیزلریمیز کی، هامی بیزه سروردیر. عزیزیمیز شریفی حاجی آقانین، حاجی آقای بستانی عزیز، الله سایه پرمهرلری مستدام ائله‌سین ان‌شاءالله. بیلیرم کی، بی‌قرارانه، بی‌صبرانه منتظرسیز بؤیوکلریمیزین گؤزل نفسیندن بهره‌مند اولا، حاجی حسن آقانین داوودی نفسیندن. حاجی غفور آقا ان‌شاءالله داد سخن وئررلر، چشم، اوخورام محضرینیزه. آی، نه صحرانین، نه دریانین چاتار مقیاسی عباسه. فقط تشبیه ائده بیللوخ خود عباسی عباسه. عزیزلر، جوانلار، بو درگه باب عرفاندی، اصول و پایه‌سی عزت. بو درگهده ساییلماز ثروت و سرمایه و شهرت. آی، بو درگهده ساییلماز ثروت و سرمایه و شهرت. خلوص نیته ال تاپ، وئریلسین تا سنه قیمت. آغام، مکار و فاسق نوکره وئرمز صلاحیت. فقط معیاریدی نوکرلرین تقواسی عباسه. به، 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 به. سیزه قوربان اولوم. نه گؤزل بها وئریرسن، سید جان، قوربانینیز اولوم، سن. آی، آغام، مکار و فاسق نوکره وئرمز صلاحیت، فقط معیاریدی نوکرلرین تقواسی عباسه. جواهر آختاران حتماً چاتار گنجینه‌یه بیر گون. دوشر سینای مقصودین غباری سینه‌یه بیر گون. آی رجبی، عزیزلر کی، بو هیئتلرده زحمت چکیرسینیز، سید حسین جان عزیز، آغام خدمت، آغام قیمت وئرر. هئچ نگران اولمایین، آی حسینچیلر. آغام قیمت وئرر بو خدمت دیرینه‌یه بیر گون. اگر غیرت نظر سالسا اؤزو آیینه‌یه بیر گون، گؤرر اوخشای دقیقاً صورت و سیماسی عباسه. به، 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 به. سیزه قوربان اولوم، به، به. عجیب عاشیقلار سیزه. به، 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 قوناقلاریمیز، میلاد جان، به، به. سنه قوربان. اگر غیرت نظر سالسا اؤزو آیینه‌یه بیر گون، گؤرر اوخشور دقیقاً صورت و سیماسی عباسه. سیزین عشقیزه منیم ناقابل جانیم قوربان. نه گؤزل بها وئریرسیز، آی ابوالفضل عاشیقلاری. ابوالفضلین، بورادا تصمیم توتدوم، عشقیم وادار ائله‌دی. ابوالفضلین گلیب آدی، شجاعت اولماسا اولماز. اوخونسا شرح پیکاری، قیامت اولماسا اولماز. قیامت اولماسا اولماز. ابوالفضلین گلیب آدی، شجاعت اولماسا اولماز. سؤزو سیندیرمارام، سؤزده صلابت اولماسا اولماز. او گون اذن جهاد آلدی، گلیب میدانه مردانه، یاغیب باران وحشت گوییا بیر لحظه میدانه. انیب تل عقاب اوستن شکوه و فر و جاه ایلن، دایاندی روبرو کوه صلابت تا سپاه ایلن. داغیتدی کاه تک اشراری طوفان نگاه ایلن. دئدی تا وار نفس، سقا شه عالمدن آیریلماز. بو قوللار آیریلار تندن، ولی پرچمدن آیریلماز. به، به، به. کوفه‌لی‌لر، بو قوللار آیریلار تندن، ولی پرچمدن آیریلماز. عقاب آل هاشم دوشمز هئچ تزویر ایله دامه. گؤروم لعنت اولا هم سیزلره، هم حاکم شامه. خیال خام ایله عباسه گؤندردی زمان نامه. دئیین شمر دنی گلسین، بو خنجر تشنه‌دیر قانه. نه جرأتله دونن تل اوسته گلمیشدی او دیوانه. 35 ایلدی جام عشقیدن سرمست و مدهوشم. 35 ایلدی طوفان بلا ایله هم‌آغوشم. 35 ایلدی اؤز اربابیمه خاطر کفن‌پوشم. حسینین درگهینده جان نثارم. عزتیمدی، افتخاریمدی. به، به، به.